فرمائي تؤمنون بالله تؤمنون بالله. الله ٿو فرمائي مان پاڻ جي وڏي ۾ وڏي ڪڙي آ ٿو جو اڻ ڏٺي توهان کي مون الله جي ذات تي ايمان آڻڻو پوندو، ذات ۾ به مون کي اڪيلو ڪري مڃڻو پوندو، صفات ۾ به مون کي اڪيلو ڪري مڃڻو پوندو. سڀئي چئو الله تو تي اسان ايمان آندو، اڻ ڏٺي اسان تو تي ايمان آندو، تون ذات ۾ به اڪيلو آهين ته صفات ۾ به اڪيلو آهين. الله سان ايمان آندو. تو تي ايمان آندو چئو هاڻي تان پڇ ته سائين ايمان نالو ڇا جو ٻڌو ٻڌو ايمان نالو آهي ٻانهي جو رب سان تعلق ڇا جو نالو آهي؟ ايمان نالو ڇا جو آهي؟ ڳالهايو ته سان ٻانهي جو رب سان تعلق تعلق ٻانهي جي رب سان رشتي جو تعلق جو نالو آهي. اها ئي وجه جو ايمان وارن اڻ ڏٺي الله تي ايمان آندو. توهان منجهان ڪنهن به اڄ تائين ڪنهن به مولوي، ڪنهن به عالم، ڪنهن به مفتي کان ڪونه پڇيو هوندو ته الله ڏيکار الله ڪٿي آهي پوء ايمان آڻيو. ها اهو ئي ايمان ناهي جو اڻ ڏٺي تنهنجو الله تي ايمان آهي. حضرت موسيٰ عليه الصلوة والسلام قوم جي سامهون بيٺل آهي. قوم الله کي مڃڻ واري ڪونهي، الله جي انڪاري آهي. موسيٰ عليه الصلوة والسلام قوم کي سمجهائي ٿو، آئون الله جو نبي ٿي آيو آهيان، پيغمبر ۽ رسول ٿي آيو آهيان. قوم جا ماڻهو چون پيا، وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ لَن نُّؤْمِنَ لَڪَ حَتَّىٰ نَرَى اللَّهَ او موسيٰ تو ته ايسيتائين ايمان ڪونه آڻينداسين، جيسيتائين اکين سان الله نه ڏيکارين، الله ڏسنداسين، پوء تو موسيٰ تي به ايمان آڻينداسين، الله تي به ايمان آڻينداسين. اتي جو اتي الله جو عذاب آيو، انڪارين کي الله تباهي برباد ڪري ڇڏيو. هن امت جو شان آهي جو اڻ ڏٺي الله تي به ايمان ته سهڻي مصطفيٰ تي به ايمان آهي. الله الله توجه فرمائي تؤمنون بالله توهان کي ايمان آڻڻو پوندو، مون کي مڃڻو پوندو. الله ٿو فرمائي ورسوله. جيئن مون تي ايمان آڻڻ ضروري آهي، تيئن منهنجي سهڻي مصطفيٰ تي به ايمان آڻڻ ضروري آهي. چئو سبحان الله. يهودي الله کي مڃيندا آهن، عيسائي الله کي مڃيندا آهن، پر ڪافر سمجهو پيا الله کي مڃڻ جي باوجود به ڪافر آهن، غير يهودي الله کي مڃڻ جي باوجود به ڪافر آهن، غير عيسائي. ڇو الله تي ته ايمان اٿن پر سهڻي مصطفيٰ تي ايمان ڪونه اٿن. فرمائي تؤمنون بالله تؤمنون بالله ورسوله هاڻي ڏٺي توهان کي مون الله تي به ايمان آڻڻو پوندو سهڻي مصطفيٰ تي به ايمان آڻڻو پوندو انهي جي ڪري الله قرآن مجيد جي اندر ڪنهن به مذهب وارن جي لاء يهودين جي لاء نه عيسائين جي لاء نه، ڪولين ڀيلن واڻن جي لاء نه، هندن جي لاء نه، غير مسلمن جي لاء ڪونه فرمايو ته آئون الله دوست آهيان. الله جيڪڏهن اها ڳالهه چئي ته ايمان وارن جي لاء چئي آهي. فرمايو، الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات الي النور. آئون الله دوست آهيان. آئون الله دوست آهيان، ايمان وارن جو دوست آهيان، انهن جو دوست آهيان، جن جو مون الله تي به ايمان، منهنجي سهڻي مصطفيٰ تي به ايمان آهي.